مۇشۇ خىتاي ۋە روسىيە تۇنجى قېتىم ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ئورتاق ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەن بۇ پەيتتە، ئوخشاش ۋاقىتتا ئامېرىكا قاتارلىق 11 دۆلەتنىڭ قاتنىشىشى بىلەن ھىندونېزىيەدە بىر ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈلدى ئەمدى. چۈنكى بۇ ۋاقتىدا، مەسىلەن، باشتىن دېدىم، ناتو باش كاتىپى مارك رۇتتېنىڭمۇ سۆزى بار مۇشۇ خىتاي ۋە روسىيەنىڭكى مانېۋىرغا ئالاقىدار. روسىيە بىلەن خىتاي ھەربىي ئىقتىدارىنى كېڭەيتىپ، بىز بىلەن قارشىلىشىشقا تەييارلىنىۋاتىدۇ، دەپ، روسىيەنىڭ بۇ يىل ئىچىدە 1500 تانك، 3000 بىر مۇنچە سان دەپ بېرىپتۇ بۇ يەردە. خىتاينىڭ دۇنيادىكى ئەڭ چوڭ دېڭىز كۈچىگە ئىگە ئىكەنلىكىنى تەكىتلەپ، ئۇلار بىز بىلەن ئۇزۇن مۇددەتلىك كۈرەش ۋە رىقابەتكە تەييارلىنىۋاتىدۇ. شۇڭا بىزمۇ چوقۇم ئانداق قىلىشىمىز كېرەك، مانداق قىلىشىمىز كېرەك دېگەندەك. بۇ ئىككى خىتاي روسىيەنىڭ مانېۋىرى ھەم 11 دۆلەتنىڭ ھىندونېزىيەدىكى مانېۋىرى. بۇنى قىسقا بىر سۆزلەپ تۈگىتىۋەتسەك بۈگۈنكى پروگراممىمىزنى. ئەمدى بۇ بۇرۇنقى ۋاقىتلاردا دۇنيانىڭ سىياسىي مەركىزى، ئىقتىساد مەركىزى، ئىلىم مەركىزى، تېخنولوگىيە مەركىزى ياۋروپا، غەرب دېدى. خوش. مۇشۇ كېيىنكى 20 يىللاردىن بېرى بۇ بايا دېگەن نېمىلەر، ساھەلەر ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا قايدى. مىسالغا، ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك ئىقتىساد كۈچلەر بار. ئامېرىكا بىرىنچى، خىتاي ئىككىنچى دېگەندەكچۇ. ژاپونىيە بۇرۇن ئۈچىنچى، ھازىر تۆتىنچى بولۇپ قالدى. مىسالغا، ماۋۇ ھىندىستان بەشىنچى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ جەنۇبىي كورېيە، ۋيېتنام، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە دېگەندەك دۆلەتنى قوشقان تەقدىردە، يەنى دۇنيانىڭكى ئىقتىساد تىجارىي مەركىزى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس بولۇپ قالدى. ئەمدى بۇ مەنپەئەت بۇ يەردە بولغاندىن كېيىن سىياسەتمۇ بۇ يەرگە قايىدىغان گەپ. چۈنكى خىتاي يۈكسەلدى. خىتاي يۈكسەلگەندىن كېيىن مەۋجۇت، بۇرۇنقى مەۋجۇت تەڭپۇڭلۇقلار بۇزۇلدى. مەۋجۇت تۈزۈم ۋە تەرتىپلەرمۇ بۇزۇلۇۋاتىدۇ. نورمالدا مۇشۇ بۇ ھەممە نېمە بۇزۇلغان ۋاقتىدا ئىنسان تۈزىتىشكە تىرىشىدۇ. بەزى دۆلەتلەر ئوتتۇرىغا چىقىپ، «مەن تۈزىتىمەن» دەيدۇ. شۇنىڭ بىلەن «مەن تۈزىتىمەن، مەن تۈزىتىمەن» دېگەن ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن جەڭ باشلايدۇ. شۇنىڭغا بۇ خەۋپسىزلىك مەسىلىنىمۇ بۇ يەردە، بۇ رايوندىمۇ بىر ھېلىقى جەلپ قىلغۇچى بىر مەسىلىگە ئايلىنىۋاتىدۇ. ۋە بۇ يەردە نۇرغۇن قوراللار، يېڭى قوراللار، كونا قوراللار ئىشلەپچىقىرىۋاتىدۇ. ئۆزى ئىشلەپچىقىرالمىغان بولسا، چەت ئەلدىن سېتىپ ئېلىۋاتىدۇ. ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا ئەڭ كۆپ قورال سېتىپ ئالغان دۆلەتلەر ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا. يەنى يىغىپ كەلگەن چاغدا، يەنى بۇنى تېتىكلىگەن، يەنى بۇنى ھەرىكەتكە سالغان ئاۋۇ بىر سەۋەب بولىدىغۇ. بۇ سەۋەب خىتاينىڭكى يۈكسىلىشى. خىتاينىڭ يۈكسىلىشى بىلەن بۇ يەرنىڭ تەڭپۇڭلۇقىنى بۇزۇۋەتتى. بۇزغاندىن كېيىن ئەمدى چوڭ دۆلەتلەر بۇ يەرگە كېلىشكە باشلايدۇ. خىتايمۇ قورقماي مەيدان ئوقۇغاندىن كېيىن، قورقماي ھەربىي كۈچىنى كۆرگەزمە قىلغاندەك كۆرسەتكەندىن كېيىن، رۇسىيەدەك دۆلەت بىلەن بۇ ئىستراتېگىيە ھەمكارلىق قىلىشقا، يەنى غەرب دۆلەتلەرنى ئەنسىرەشكە سېلىۋاتىدۇ. ياۋروپا بۇرۇن بايا دېگەندەك مەركەز ئىدى. بۇلارمۇ مەركەزدىن ئۇزاقلىشىشنىمۇ ئەنسىرەيدۇ. شۇنىڭغا بۇ مەركەز ئاسىيا تىنچ ئوكيانۇسقا ئايلانغان بولسا، بىزمۇ ئارىلىشايلى بۇنىڭغا دەيدىغان نىيەتمۇ بار. ناتو بولسا، ئەمدى ناتونىڭ قۇرۇلۇش سەۋەبىنى بىلىمىز، سوۋېتلار ئىتتىپاقى بارتى. بۇ ۋارشاۋا پاكت دېگەن بىر تەشكىلات بارتى. ئۇنىڭكى نىشانى ئېنىقتى، ئاشۇلارغا قارشى. ھازىرقى بىر پەيتتە ئەمدى نىشان ئېنىق ئەمەس. خىتاينى كۆرسىتەي دېسە، بىراز بالدۇر، ئەمما ھۆججەتلىرىدە خىتاينى بىر رەقىب دەپ كۆرۈۋاتىدۇ. ناتونىڭ چىقارغان نۇرغۇن ھۆججەت بار، خوش. بۇ يەردە مۇشۇلار يېزىقلىق. شۇنىڭغا ناتومۇ ئۆزىگە بىر نىشان تېپىش لازىم. ھەمدە بايا دېگەندەك خىتاينى كۆرسەتكەندىن كېيىن، ئۇ ۋاقتىدا ئەمدى شۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسنىمۇ ناتونىڭكى دائىرە ئىچىگە، يەنى ئالايلى دەيدىغان بىر نىيەتمۇ بار. كۆز قاراشمۇ بار بۇ. ئەمما ئامېرىكا بۇ جەھەتتە بەك نېمە قىلمايۋاتىدۇ، بەك تىرىشچانلىق قىلمايۋاتىدۇ. بۇ يەردە تۆت دۆلەت ئىتتىپاقى بار، كۋاد دەيدىغان. بۇ يەردە بەش كۆز دەيدىغان ئىستىخبارات ھەمكارلىق تەشكىلاتى بار، بەش دۆلەتتىن تەشكىل تاپقان. بۇ يەردە ھېلىقى ترامپنىڭكى بىرىنچى قېتىم ھاكىمىيەت بېشىغا كەلگەن چاغدا ھىندو پاسىفىك ستراتېگىيىسى بار ئىدى. بۇ ستراتېگىيىمۇ بۇرۇنقىغا ئوخشاش بەكمۇ ئاكتىپ ئەمەس. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، تايۋاننى ئېنىق قوغداش كېرەك. مىسالغا، مۇشۇ بايدېن ھاكىمىيىتى ۋاقتىدا بايدېن ئۈچ تۆت قېتىم تايۋاننى بىز قوغدايمىز دېگەن. ئەمما ترامپ تايۋانغا بېسىم ئىشلىتىۋاتىدۇ. تاموژنا باجىنى ئۆستۈرۈۋاتىدۇ. ۋە بۇ چىپ دېگەن ماۋۇ يۈكسەك تېخنولوگىيە مەھسۇلات بار بۇ. بۇنى ھەممىنى كۆچۈرۈپ ئامېرىكىغا ئاپىرىش لازىم دەيدۇ. تايۋاننىڭ ئىقتىسادىغا زىيان بېرىۋاتىدۇ. ئەمما ئامېرىكىنىڭ پېنتاگون، يەنى مۇداپىئە مىنىستىرلىقى تايۋان بىلەن يەنى بىر مۇناسىۋەتلەرنى داۋام قىلىۋاتىدۇ. شۇنىڭغا تايۋاننىڭ ئىچىدىمۇ بىر ئەنسىرەشلەر پەيدا بولۇۋاتىدۇ. يەنى بۇ ئامېرىكا بىزنى جەڭ بولۇپ قالسا قوغدامدۇ، قوغدىمامدۇ دەيدىغان گۇمانلىقلارمۇ بارغانسېرى ئۆسۈۋاتىدۇ. خىتايمۇ بۇنىڭدىن پايدىلىنىپ، تايۋانغا بولغان تەشۋىقات بېسىمىمۇ كۈچلىنىۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا بۇ ترامپنىڭكى ھازىرقى بۇ سىياسەت ئامېرىكىنى خۇددى چەتتە تۇتۇپ تۇرۇپ، يىراقتىن ئارىلىشىدىغان بىر خىل سىياسەت بىلەن ئېلىپ بېرىۋاتىدۇ. ناتوغا بولغان بېسىمنى بىز بىلىمىز، بەكلا نېمە، تىجارەت نۇقتىسىدىن بېسىم ئىشلىتىۋاتقاننى بىلىمىز. ناتو ئەزالىرىنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن كېلىشمەسلىكلەر بار. ياۋروپا بىرلىكىنىڭ ئىچىدىمۇ ئاشۇنداق كېلىشمەسلىكلەر بار. بۇ خىل كېلىشمەسلىكلەر، بۇ خىل زىددىيەتلەر بۇ غەربنىڭكى 45-يىلدىن بېرى قۇرغان خەلقئارا تۈزۈم، سىستېما، تەرتىپ، بۇلار بۇزۇلغانسېرى خىتاي ئۈچۈن بىر پايدىلىق بولىدۇ. چۈنكى خىتاي 30-40 يىلدىن بېرى كۆپ قۇتۇپلۇق دەپ قاقشاپ كەلگەن. ھازىر كۆپ قۇتۇپلۇق ئەنە ئايان بولۇۋاتىدۇ. يەنى خىتاي بۇنداق كۆپ قۇتۇپلۇقنىڭ ئىچىدە رەئىس مەن دەپ ھازىر بۇنى جاكارلىشنىڭ ئالدىدا ئەمدى. خوش.